سلام كبرات خاتلتي نزا فيديو انت راتقيتكم اب كندا ان شحن 95 معلتات تقميتكم اب وشتي 5 عمت مالتيو እዚ ከዓ ናይ ካናዳ ሲቲዘንሺፕ ቴስት ክትገብሩ ትዳለዉ ዘለኹም ኢኹም ናይ ካናዳ ስፖንሰርሺፕ ፕሮግራም ጌርኩም ዝመጻኹም ወይ ብዝተፈላለየ ምኽንያታት ብፒአር ኣብ ሰዓት ፀንሐኩም ማለት ብፐርማነንት ሬዚደንት ሕጂ ግን ሰዓቱ ኣኺዱ ካናዳ ሲቲዘንሺፕ ቴስት ወይ ድማ ናይ ካናዳ ሃገራውነት ንኽትሕዝ ፈተና ክትገብር ትዳለዉ ኣለኻ እቲ ፈተና ከመይ ይመስል እንታይ ትቐጣታቱ ብኸመይ ክትዳለዉ ትኽእል እንታይ ክትገብር ዘለካ እንታይ ዓን ዶክመንት የድልየካ إذن قال إنزبل إتي عندي أقداس النتطات كندسسينا سنة مكتال قداميت النتبي أب كندا ناي citizenship apply كتقبر تقومكا بpermanent resident بزن حقات كونا لكا ناي كندا citizenship apply كتقبر تدعوهنكا قداميتي تدليكا أب كندا لعلي الشحن تسعن حموشن معالتات سنحكا ويدما لارقا 3 عمت كاب حموشت عمت 3 عمت أوشت كندا بأكال كتنبر ألكا ገለገለኹም ወረቀት ምስሓስኩም ኣውሽጢ ዓመት ዘይመልእ ንኣፍሪቃ ትመላለሱ ወይ ንኤውሮጳ ትኸዱ ትመላለስ እንተዳ ኣለኻ እቲ ካብቲ ካናዳ በኣካል ወፂኻ ከለኻ ዘሕለፍካያ ግዜ ካልኩሌት ገይሮም የጉድልዎ እዮም ሶ ብልክዕ ኣብ ካናዳ ተቐመጥካለን ግን ልዕሊ 95 መዓልታት ተደኣ ኮይነን ናይ ካናዳ ሲቲዘንሺፕ ኣፕላይ ክትገብር ትኽእል ክንቅፅል ከለና ናይ ካናዳ ሲቲዘንሺፕ ኣፕላይ ጌርካ ኣለኻ citizenship apply مس كبركا زدليكا فورمتات أبتا بحجر مصع فيديو كتمتسيا حجرن اتي فتنا كما يمثل اتناي citizenship تيسينا هندسس بخمي كتدالو تخيل إذا فيديو زي كاب ناي immigration refugee وي citizenship ناي كندا زواتسايو مجمرتا عدما كمتسكاي congratulations ناي كندا citizenship تيست توصل عدما متسكالو إذا ناتكا أفلطو زعبا كندا زحتت حطوتاتيو إذن حتو زيين انت دعا ملسان كيلكا عسر حتوتاتين موخا نقبو ساعاتات وي معالتات اب كندا انت دعا تسانيحكا ناي كندا سيتزنشيب كتحز تخيليخا إذن ناي كندا سيتزنشيب حتوتات عسر ايو بزعبا كندا معرخن دي افلطو لكا زفتنكا ايو كندا سيتزنشيب مسكونكا كلو كنداوي انجوي زقبرو وي دستمقرو ناي كندا حلافنت وحارنت نعقا كتسحكايو بغندو خا كتمرص تخيليخا إذا حجي دغربا فيديو حتصار فيديو قرمي فتنا مغباركا انتاي كتكبر لكا اب فتنا وان انتاي كتكبريخا تحري فتنا مغباركا انتاي كتصبت تخيل كندسسينا قرمي فتنا مغباركا اتاناي كندا official citizenship study guide مصحف على بزعبا كندا citizenship انتاي كتتصنع لكا انتاي كتفلط لكا ممرحيتاتن كتفلطو زلكان كله تاغداس زبال تاريخ كندا مرحتي كندا كومون اتي بروفينسات كوتا كله بزعبا كندا زملكات تقلص مصحف الله نعا اتا غايد كتزنعها زي مصحف زيا اب اوفيشال ويب سايت نا كندا كترخبا تخيل شيما خا كندا اوفيشال سيتيزنشيب ستادي جايد بحال نزوم نزل فتنا تدالو زلكم اتي لينك اب تحت خبرلكم اسو قصلكم نعو كتنبو تخليكم اتا مصحف كا لك ازا ديسكفر كندا اتبحال كله نزافتنا زيا تفتين كان كتحالفا زدليكا حطوتات وي كتفلط زلكا ابزا مصحف زيا يركب ازا مصحف زيا اب اونلاين ناي كندا immigration اب ويب سايت كترخبات قليخا بحذر زبل لكن انا اب تحت ذا فيديو بوست زبلا اتي لينك خبرلكم او تركبو تخليكم انت بمصحف كتنبوات ليكونكم كن اتا مصحفنا بغزاكم كسدللكم وي ميل كغبرلكم اونلاين ابلاي تقبل تقوليهم انا ابنت انا ناي كندا سيتيزنشيب فتنا خغبر كله لك ابتي ريجستري كايده حطوتات يغزيه اتا مصحف كا اونلاين كايده انبيبيا اذن كم مرجعهم قديتا باونلاين انبودلو كايلن نالبات نسرح كاري تعمل كان ترا خوينو بمصحف كتغزو تخيليخا غلغليهم بناي اوديو وي بدنص سمعو تدليون بناي اوديو فيرجن اب يوتيوب اتم تريغو تخليهم تا حتو كندا سيتيزنشيب تيست انت رايلكم ويدما ديسكفر كندا الكم تراتيهم تبزعبا كان تفلطو زلكم ناي كلتا ساعات يزخون تي فيديو باوديو ينكم ابزنكم سمعو تخليهم سرحكم نسرحكم امامكم نعممكم اتنعهم تفلطو زغباكم كله كسمعوان تفلطو تخليهم حري نابتا فتنا نملس قدمي ناي كندا سيتيزنشيب تيست مغواركا قدمي كلتا سمون مالت
invitation ወይ ድማ ዕድመ ናይ ፈተና ክትገብር ምዃንካ ክመፀካ እዩ እቲ ዕድመ ሰዓትን ኣበይን ቦታን ክትገብሮ ምዃንካ እቲ ፈተና እቲ ሓበሬታ ኣበይን መዓስን ቦታ ከም ትገብሮ ምስሃቡ ከምኡ ከዓ እንታይ ዓይነት ዶክመንት ናብቲ ፈተና ሒዝካ ክትቀርብ ከም ዘለካ ክሕብሩካ እዮም ናብቲ ናይ ፈተና ትፍተነሉ ቦታ ቅድሚ ምኻድካ ቅድሚ 2 ሰዓታት ቀዲምካ ክትከይድ ከም ዘለካ ማለት ምድላዋትካ ምክንያቱ ሚስ ክትገብሮ ከም ደይብልካ ናብቲ ፈተና ክትከይድ ምናልባት ከይትድንጊ ኣሬንጅመንት ክትገብር ኣገዳሲ እዩ ብፍላይ እዞም ስድራ ቤት ድኾንኩም ምናልባት እንተዳኣቶም ቆልዑኹም ዝኾነ ዓይነት ፕሮግራም ኣለዎም ነቶም ቆልዑ ቅድሚ ፈተና ምኻድኩም ኣሬንጅ ገርኩምሎም ክትፀንሑ ምናልባት ቆልዓ ዶንጊኒ ገለልኩም ናብቲ ፈተና ከይትድንጊዩ ቀዲምኩም ኦርጋናይዝ ክትገብርዎ ከም ዘለኩም እዚኣ ነቶም ወለዲ ትምልከት እያ ካልኦት ግን ከም ሲንግል ትኾንካ ግን ኖርማል ኣብታ ሰዓትካ ቅድሚ ምእኻላ ቀዲምካ ትብገስ ቀዲምካ ትርከብ ኣብ ሰዓትካ ክትፍተን ምናልባት እዚ ፈተና እዚ ምስ ኣሕዋትካ ወይ ሓፍትኻ ኣቦኻ ኣዴኻ እንተዳ ኣፕላይ ትገብራ ኣፕላይ ጌርካ ኮንካ እሞ ካብ ሓደ ሰዓት በፂሑካ ብሓንሳብ ኮፍ ኢልካ ትፍተን ማለት ኣይኮነን በበይንኻ ኢኻ ትፍተን ምናልባት ነዚ ፈተና እዚ ዕድመ ምስ መፀካ ዝኾነ ፍልይ ዝበለ ኮንዲሽን ወይ ስፔሻል ኒድስ ተለካ ወይ ናይ ስንኩል ትኾንካ ወይ ዝኾነ ሽግር ተገለካ ወይ እውን ነዚ ፈተና እዚ ኣብ ሰዓት ክትርከብ ዘይትኽእል ትኾንካ እንታይ እቲ ምኽንያት ብልክዕ ኣቐዲምካ ናብ IRCC ከባቢኻ ደሎ IRCC ኮንታክት ጌርካ ኣነ በዝን ምኽንያት ኣብዛ ሰዓት እዚ ክርከብ ኣይክእልኒ ወይ ድማ ኣነ እዚ ዓይነት ሽግር ስለ ዘለኒ ኣኮሞዴሽን የድልየኒ ኣሎ ወይ እዝን ሓገዝ የድልየኒ ኣሎ ክትብል ኣለካ ኣቐዲምካ ቅድሚ ፈተና ምእኻሉ እቲ ኢንቪቴሽን ምስ ረኸብካ ኣነ እዝን ሓገዝ የድልየኒ ኣሎ እንትልካ እቲ ንዓኻ ዘድልየካ ሓገዛት ክግበረልካ እዩ ቅድሚ ናብቲ ፈተና ምቕራብካ ማለት እዩ ሕጂ ብዝኾነ ይኹን ምኽንያት እቲ ፈተና ክትገብር እናኸድካ ከለኻ እና መፅኻ ዝኾነ ሓደጋ ተጋጢምካ ወይ ዝኾነ ኢመርጀንሲ ጉዳይ ተጋጢሙካ ኣብ ውሽጢ 30 መዓልታት ስለምንታይ እቲ ፈተና ክትገብሮ ዘይከኣልካ እንታይ እቲ ምኽንያት ብልክዕ ደዊልካ ኣነ እዝን ገጢሙኒ እንህለ እዚ ዶክመንት ከም ስለ ዝገጠመኒ እደይ መፅኹ ኢልካ ከተፍልጦም ኣለካ ኩሉ ውሕጥ ኣቢልካ ይትኸይድኒ ኢኻ ደዊልካ እዝን ስለ ዝገጠመኒ በዚ ምኽንያት ናብዚ ፈተና ዘይቀረብኩ እዚ ምኽንያተይ ጭጥ እንህለኒ ዝወረቐት እንህለ ተዳዕልካዮም ብዘይ ዝኾነ ይኹን ምኽንያት ንዓኻ ክቕበሉካ እዮም ካልኣይ ግዜ ዕድል ክቡካ እዮም ዕለት ፈተና ኣኺሉ ካብ ገዛኻ ቅድሚ ምውፃእካ ክትማልኦ ዘለካ ዶክመንት ኣሎ ነዚ ምኽንያትካ እቲ ዝመፀካ ዕድመ ወረቐት ማለት እቲ ኢንቪቴሽን ሌተር እንታይ ዝብል ወረቐት እዩ ዝሓተካ ቀዳማይ ኖቲስ ቱ ኣፒር እዚ ከዓ ንክትቀርብ ዝመፀካ መፀዋዕታ እዩ ካልኣይ 2 pieces of personal ID ክልተ ዶክመንት ከድልየካ እዩ ናይ ናትካ መንቀሳቐሲ ታሲራ ማለት እዩ ቀዳማይ ዋላ ፐርማነንት ሬዚደንት ሒዝካ ክትከይድ ትኽእል ኢኻ ካልኣይ ከዓ ድራይቨር ላይሰንስ ሒዝካ ክትከይድ ትኽእል ኢኻ እንትኾነ ግን ክልተ ዶክመንት ሒዝካ ክትመፅእ ኣለካ ከምኡውን ሓደ ፓስፖርት ሳይዝ ስእሊ ፌርማ ዘለዎ ካብ ሓደ ፍሉጥ ዝኾነ ናይ ቤት ስእሊ ሒዝካ ክትመፅእ ኣለካ 6 ወርሒ ዘይሕለፈ ማለት እዩ ምናልባት እንተደኣ ትራቨል ዶክመንት ኣለካ እውን እቲ ትራቨል ዶክመንት ሒዝካ ክትመፅእ ትኽእል ኢኻ እዚኦም እቶም ቅቡላት ዝበሃሉ ዶክመንት እዮም ኣብቲ ተፀዊዕካሉ ዘለካ ቦታ ቅድሚ 15 ደቂቕ ናይ ግድን ክትርከብ ኣለካ ዝኾነ ነገር ከጋጥም ስለ ዝኽእል ቀዲምካ እንድሕር ተረኺብካ ነዚ ዝጋጥመካ ጉዳያት ቀልጢፍካ ኣብ ሰዓትካ ክትርከብ ኣለካ ናብቲ ግዜ ፈተና ምስ ኣኸለ ኣብ ውሽጢ ምስ መፅኻ ልክዕ ከማኻ ነቲ ፈተና ክፍተኑ ዝመፁ ብዙሓት ሰባት ክትርኢ ኢኻ እንተኾነ ኩላትኩም ብሓንሳብ ተመዝጊብኩም እቲ ፈተና ክጅምር ተደኣ ኮይኑ ኩሉ ተመዝገበ ሰብ ብሓደ ወረቐቱ ተቐቢሎም ኮፍ ኣቢሎም ሓንሳብ እዮም ዝጅምሮ ስለዚ ኣይተሃወኽ ሽግር የብሉን ኣብ ሰዓትካ ክትፅዋዕ ኢኻ ሓቢርኩም ከዓ ፈተና ክትገብሩ ኢኹም ሽምካ ምስ ተፀውዐ ናብቲ ቅድሚት ሓደ ኦፊሰር ክፅዋዓካ እዩ ነቲ ናትካ ሒዝካ መፅኻ ወረቐት ክርአ እዩ እቲ ሒዝካ መፅኻ ዶክመንት ቁኑዕ ድዩ ንስኻ ዲኻ ኣብቲ ዶክመንት ዘለካ ኣረጋጊፁ ሕራይ ኮፈል ክብለካ እዩ መቻን ከላይ ግዜ ክሳብ ትፅዋዕ ኣብ መጨረሻ ስዑ ሰዓት ፈተና ኣኺሉ دحر بإنجليشن فرنشن ويدما بتنس خادم رزقي قانقا غيرهم እንኳን ድሓን መጻኹም ሎም ዓልቲ ፈተና ክትገብሩ ኢኹም በቲ ዝመረጽካዮ ቋንቋ እቲ ፈተና ክትፍተኖ ፍርቂ ሰዓት ክወሃበካ እዩ 10 ሕቶታት ኣሎ ካብዘን 10 15 ነጥቢ ወይ ካውን ላዕሊ እንተ ኣምፂኻ ክትሓልፍ ኢኻ እቲ ፈተና ካብቲ ዲስካቨር ካናዳ ዝብል ወይ ድማ ዝተውሃበካ ስታዲ ጋይድ ካው ዝመጽእ ክኸውን ንገለገለኹም ካብ ሬጅስትሪ እቲ ፓምፍሌት እንተ ኣምፂኽዎም ብጣዕሚ ክሕግዘኩም እዩ ኣነ ንባዕለይ ካው ስለ ዝጠቐምኩ ብቐሊል እየ ክሓልፍ ክኢለ ኣዝዩ ከቢድ ሕቶ የለን እንተኾነ ግን ተዳሊኻ ምጽኣት መስለ የለን ኩሉ ፈልጥ የልካ ተኣሚንካ ይትኽእል ገለገለ ነገራት
እቲ መጽሓፍ መሰንበብካዮ ወይ እቲ ሕቶታት ከም ትጽበዮ ስለ ዘይኮነ ብዝተኻኣለኩም እቲ ኣብ ሬጅስትሪ ዝሽየጥ ፓምፍሌት ኣሎ ብዛዕባ ዲስካቨር ካናዳ 17 ቅርሺ ገለ ከባቢ ዋግኡ ንስኩም ገዝእዎ ትኽእሉ ኢኹም ብጣዕሚ ክሕግዘኩም እዩ እቲ ሕቶታት መረፂ ክኸውን ወይ ድማ choose the best answer ስለዚ ካብተን ሕቶታት ABCD እንተደኣ ኣለዋ እታ መሪፅካ ዘለኻ መልሲ ምስ መረፅካ ሰርክል ትገብራ ወይ ድማ ተኽብባ ገለገለ ሕቶታት true or false ወይ ድማ ሓቂ ወይ ሓሶት ዝብል ሕቶታት ኣሎ ስለዚ ነዚ ሕቶ እዚ እታ ቅንዕቲ መልሲ እንታይ ምዃና ምስ ፈለጥኩም ወይ true ወይ false ንዓ ሰርክል ትገብርዋ ሓደ እዋናት እውን ኣጥቁር ይቡኻዮም ኣጥቁር ማለት እታ ABCD ኦፕሽን ምርጫ ኣለካ ካብ ABCD ካብዚአን እታ ቅንዕቲ ዝበልካ መልሲ ተጸልማ ማለት እዩ ሕጂ እዚ ፈተና እዚ ብኣካል ኬድካ ትገብሮ እዩ ከም ትሪእዋ ዘለኹም ኣጥቁር ትመርጻላ ወይ ድማ ሰርክል ትገብራላ ኣብዚ ሕጂ ሰዓት ከዓ ብቐንዲ ብኦንላይን እዮም ዘፈትኑኻ ብኦንላይን ተዳደሊኻ ብኦንላይን ክትገብር ትኽእል ኢኻ ቀሊል ዝኾነ ሕቶ እዩ ብፍላይ ኦንላይን ብዙሕ ረባሺ ኣይኮነን ክትሓልፉ ኢኹም ርግፀኛ ቁርብ ተላጽኒዕኩም ብፍላይ ኣዝዩ ከቢድ ኣይኮነን حراي جزء فتنا فتنكم ورقتكم هيبكم قد تشعوا تملسخ نبروهم يوم انت دا اونلاين جيركم جن دحريو معاسيو ملس دمصكم دحرتي تيست انتاي كتصبي تخلو زبل كلملسينا ازيناي سيتيزنشيب تيست انت دا حالفكا دحر محلا زوق كتكبر እንደገና ካልእ ግዜ መጽዋዕታ ክመጽካ እዩ መዓልትን ዕለትን ክትነገረካ እዩ ድሓር ንመሓላ ክትዳለወኻ ኣብ ሰዓት እዚ ምስ ዘለዎም ዝሕሰብ ብኦንላይን እዮም ዝገብርዎ ብኦንላይን ሓንቲ መዓልቲ ቆፀራ ክቡኻ እዮም ኣብታ መዓልቲ እቲኣ ተረኸብ ንስኻ መሓላ ክትገብር ኢኻ ማለት እዩ ብኦንላይን ኮምፒውተርካ ብዒክራን ተኻዲንካ ሬዲ ክትገብር ኢኻ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ኮቪድ ገለ ስለዘየለ ንመብዛሕትኩም ናብቲ ናይ ቦታ መሓላ بأكل كتسوي عقمهم اتويلكم محلا كبريكم قطع شعوتا ورقتكم كأشي عن شعوهم أب 4 سومن ويشدش سومن مالتي إذا كن تبزح زي كاير كم بس حساب دلهم ويدلوا كونتات ناي كندا تبزح زي حسرة تحتني عليهم سلازي كم دلهم يوم دخلوا بزح حساب دلهم سكيجول كبر خان نوحي بالأوان تقول نجن كاب ورحم كلت أنا أوان أي حلفونيهم انت قلنا بزعبا زي فتنا انت دي حالف كاخه تبحال نقالو اندي حال فتنا دي حالف ناس انت كنقبر نخيلكم كتحطنيكم بزعبا زي انت دي حالف كا نمبل كال اي جزي كتفتن اب 4 حساب شومونتو شومنات كال اي جزي صاوعد كمصكاي وي انفيتيشن كمصكاي بزخا كال اي جزي كتفتني خا قلقل اوانات بسنك حسرت انجليزي دي ويبستر بسنك زخونه كنتا اتفتنا ولو كال اي جزي مس مصحات ترفت خليخا يقاطمي أبزي كل تجزن ترى أتريفك بأكل 1 on 1 حدا بحدا مس حدا نا immigration officer كوفيلكا كتزارب حويك على محتة تقبريخا انتاي تتساقم حبسانك حسلت قانقاريو انتايو نمفلات مالتيو أبزي انترفيو زي بزعبا كندا أخندي أفلت لك انتاي عينة responsibility وحلافنة تقبل لها كندا وممكنكا استي حلافنة تسبيكا كتفضل زلكا نمفتاشيو سلازي حدا بحدا مستي officer interview كتقبريخا مبدأ الجزء كل سبب مجمع تحفتن كل ناي سيتيزنشيب أقدامي واني يتحلف من البعض جن ناي عدل كوينو أنت دا أقدامي كتريفك أما بالكال أجزاء مبزحته سبيل حلف in case كن بزخون يفهم هنيات مثل أكال أجزاء تريفك سالت أجزاء عدلالو مبزحتهم إرتوان جنا بقدامي يكون كم تحلف يتفلت أنا كاب ولا حطت قوة ولا عرفتي دي ولا دفوت بقربادي ولا أقدامي كال أين وان يخم تحلفوا بزخون أبزا فيديو زي أبزا كنعات وينا قتله زمصا بزعبا ناي باسبورت تخون ناي اوز ناي محلا انتاي تكبر لك او انتاي كتصبر تخيل بزعبا باسبورت لو كومون كاله فورم تاع كميت مول ازبل اب قصالي كم صالكم بزخونه ناي لو معلد قرب حجزاتكم كتكون تسفا يقبر اب قصالي بخاله مدرك صار نراخب از ودحانكم